اوتھل ءِ دمگ پیرانی ءَ ہار ءَ برتگیں چار مردمانی لاش کشگ بوتگ اَنت، ایشانی تہا دو چک ءُ یک زالبول ءُ مردینے ہواریں۔ دومی نیمگ ءَ کھانٹا کور پل ءِ پروشگ ءِ سبب ءَ کراچی کوئٹہ مزن دگ ٹریفک ءِ واستہ معطل۔ پولیس ءِ رد ءَ حب کور پل ءَ کپتگیں موٹر سائیکل ءِ سوار لاش ہم کشگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ ہور ءُ ہارانی سبب ءَ بوتگیں تاوانانی چار ءُ ٹپاس کنگ بوتگ کہ صوبائی چیف سیکرٹریز ویڈیو لنک ءِ سرا دیوان ءَ ہوار بوتگ اَنت۔ ہور ءُ ہارانی تیوگیں ملک ءَ مزنیں کساسے تباہی آورتگ۔ ہورانی سبب ءَ تیوگیں ملک ءَ 356 مردم بیران، درست ءَ گیش مردم بلوچستان ءَ بیران بوتگ اَنت۔ کیچ ءَ استیں بشی ہورانی سبب ءَ کیچ ءِ کور ءَ ہار کتگ۔ ہار ءِ سبب ءَ کوشکلات ءِ دمگ ملکی باغ حفاظتی بند پروشتگ ءُ کلہ ءَ رکتگ۔ اگاں سیمی روچ ءَ ترندیں ہور بوت، بند پروشتگ اَت۔ ہور نہ بوہگ ءِ سبب ءَ آپ ءِ لیول کم بوتگ۔ ضلعی انتظامیہ ءِ چیردستی ءَ بند بشت ہاک دئیگ ءُ مور کنگ بوتگ۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑا بشی ہور ءَ مستونگ ءَ ہم مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ مستونگ ءِ باگ ءَ کروڑ ءَ کلدار ءِ انگوراں تاوان رستگ۔ زمیندارانی تیوگیں سال ءِ محنت ہاک ءَ ہوار۔ جھل مگسی ءِ دمگ گندوا ءَ ترندیں ہور ءُ ہارانی سبب ءَ راہانی بندش ءِ سبب ءَ دو لاپ پریں زالبول ہور ءَ یکے طفلیں چکے بیران بوتگ۔ گندوا ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے تباہی بوتگ۔ آپ لوگانی تہا پترتگ ءُ بازیں دمگانی رابطہ ہم سستگ، مہلوک جنجالانی آماچ۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءِ 24 مارکیٹ ءَ ہور ءِ سبب ءَ جاور نگیگی کہ آپ مزنیں کساسے ءَ جم بوتگ۔ چریشی سبب ءَ مہلوک روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ۔ مہلوک ءِ گوشگیں کہ سیوریج سسٹم جوان نہ بوگ ءِ سبب ءَ لیگاریں آپ 24 مارکیٹ ءِ کش ءُ گور ءَ تالانی۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ کراچی ءَ ہوار تیوگیں سندھ ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ 93 مردم بیران ءُ 59 ٹپی بوتگ اَنت۔ بیران بوتگیں مردمانی تہا 47 چک ہم ہوار اَنت۔ ترندیں ہورانی سبب ءَ کراچی واٹر بورڈ ءِ 35 سیوریج لائن تباہ بوتگ۔ کلات ءُ آئی ءِ کش ءُ گور ءَ ترندیں ہور ءَ پد دمگ ءُ دگانی سرا مزنیں کساسے ءَ ہور آپ جم بوتگ۔ سیوریج سسٹم ءِ ناکارہ بوگ ءِ سبب ءَ بازیں دمگ آپ ءَ گپتگ اَنت۔ مہلوک جنجالانی آماچ اِنت۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ ما مزنیں جہد ءَ پد بلوچستان ءِ جاور شر کتگ اَنت، بلے بلوچستان ءَ یک رندے پدا تباہی ءِ سیمسر ءَ سر کنگ بوتگ اَنت۔ ٹھپہ ءِ وسیلہ ءَ آورتگیں نمائندہاں آروک ہم پشومان اَنت۔ بلوچستان ءِ مشکل ءُ جنجالانی اوپار کنگی۔ نیشنل پارٹی یک جمہوری گلے۔ نیشنل پارٹی آئین ءُ پارلیمنٹ ءِ بالادستی ءُ میڈیا ءِ وتواکی ءِ سرا بھروسہ کنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ اگاں عمران خان نوکیں گچین کاری ءَ لوٹیت، گڑا دوئیں صوبائی سرکار ءَ ہلاس بہ کنت۔ عمران خان چہ نون لیگ ءَ نوکیں گچین کاری ءِ لوٹ کنگ ءَ اِنت، بلے وتی صوبائی سرکارانی ہلاس کنگ ءَ تیار نہ اِنت۔ عمران خان وت چیف الیکشن کمشنر نام داتگ، چیف الیکشن کمشنر دور کنگ ءِ واستہ جوڈیشل کونسل ءَ روگی اِنت۔ عمران خان ءِ بیہاراں چہ الیکشن کمیشن چہ عہدہ ءَ دور کنگ نہ بیت۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ مانیٹری پالیسی ءُ ایکسچینج ریٹ ءِ گرودار کنگ ءَ اسٹیٹ بینک ءِ ذمہ واری اِنت۔ اسٹیٹ بینک ءِ گورنر نیست اِنت، مارکیٹ ءِ گوشگ اِنت کہ اسٹیٹ بینک ءِ نوکیں گورنر زوت ءَ دارگ بیت۔ مارکیٹ ءَ ڈالر نیست اِنت، وہدے ڈالر نئیت گڑا کلدار ءِ قدر کم بیت۔ ملک ءِ سیاسی عدم استحکام ءَ امریکی ڈالر آسمان ءِ سر اِنت۔ پنجاب اسمبلی ءِ ڈپٹی اسپیکر دوست محمد مزاری تحریک عدم اعتماد ءِ وسیلہ ءَ عہدہ ءَ چہ دور کنگ بوتگ۔ دوست مزاری ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد راجہ بشارت ءَ پیش کتگ۔ ایوان ءَ کثرت رائے ءَ چہ ڈپٹی اسپیکر ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ قرارداد منظور بوتگ۔ کلات ءَ گوستگیں دو ہفتگ ءَ پیٹرول نہ گواہیت، ایرانی پیٹرول ہم رسگ ءَ نہ اِنت۔ ایرانی پیٹرول 170 کلدار ءِ جاہ ءَ 208 کلدار بہا کنگ بوگ ءَ اِنت۔ پاکستانی تیل ءِ نیاد ءَ کمی ءَ ابید مہلوک ءَ ریلیف دئیگ بوگ ءَ نہ اِنت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ، ہور ءُ ہارانی سبب ءَ ودی بوتگیں جاورانی گر ءُ دار کنگ ءِ واستہ تیوگیں صوبہ ءَ الرٹ شنگ کنگ بوتگ۔ درستیں محکمہ ءُ انتظامیہ ءَ وتی دستگٹی مہتل داشتگ ءُ ہور ءُ ہار ءَ اثرمندیں مردمانی ریلیف ءِ واستہ کار کنگ ءَ انت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ چیئرمین نصراللہ بلوچ ءَ گوں ٹیلی فون ءِ سرا گپ ءُ تران۔ بلوچ گار ءُ بیگواہیں مردمانی کہول، پارٹی راہشون ءُ کارندہاں گوں یکجہتی درشان کتگ۔ ماورائے آئین ءِ اقدامات ءُ بلوچ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ ہمک فورم ءَ گپ جنگ ءِ سدکی داتگ۔ زیارت آپریشن ءِ سرا بلوچستان سرکار ءِ اعتراضات روچ پہ روچ گیش بوان ءَ، اے مہلوک ءِ پریشر یا کہ فورسز ءِ سرا عدم اعتماد۔ سروزیر بلوچستان ءِ گوشگ اِنت کہ اگاں اے گپ وہد ءِ سرا کلیئر کنگ نہ باں، گڑا بازیں غلط فہمی ودی بیت۔ سروزیر عبدالقدوس بزنجو ءِ ٹویٹس۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ ابید اصلاحات ءَ گچینکاری جیڑہ ہلاس نہ باں، ادارکی اڑوکی کہ ادارہ جوڑ کنگ بوتگاں۔ جمہوریت ءِ سرا مہلوک ءِ بھیسہ ہلاس بوتگ، بنجاہی ءُ صوبائی سرکار مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیواری نیمگ ءَ دلگوشی بدیاں۔ ملک ءَ گران بھائی ءِ آس ءَ سچگ ءَ انت۔ تیوگیں ملک ءَ لین ءِ تنگی برجاہ، لین ءِ شارٹ فال 5500 میگاواٹ ءَ سر۔ این ٹی ڈی سی ءِ ردا لین ءِ پیداوار 22000 میگاواٹ ءُ لین ءِ طلب 28500 میگاواٹ ءِ۔ بنشون ءِ ردا تیوگیں ملک ءَ 4 ءَ بگر داں 8 کلاک لوڈ شیڈنگ برجاہ اِنت۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ کرونا وائرس ءِ نادراہی ءِ گور ءَ جتگ۔ بلاول بھٹو ءَ ٹویٹر ءِ سرا گوشتگ کہ آصف علی زرداری ءِ کرونا ءِ ٹیسٹ مثبت اتکگ۔ کرونا ٹیسٹ ءِ پازیٹیو بوگ ءَ پد آئی ءَ وتارا لوگ ءَ قرنطینہ کتگ۔ خیبر پختونخوا ءِ آئی جی معظم جاہ انصاری ءَ گوشتگ کہ پشاور ءَ گوں چکاں بدفعلی کنگ ءُ چکاں کشوکیں ٹولی دزگیر کنگ بوتگ۔ 25 سالی ملزم وتی جرم ہم منتگ۔ کشندہاں دزگیر کنگ ءِ واستہ سی سی ٹی وی فوٹیج چارگ بوتگاں ءُ پولیس ءِ سرا اے ملزمانی دزگیر کنگ ءِ واستہ باز پریشر بوتگ۔ سری لنکا ءِ شہر گال ءَ دومی ٹیسٹ گوازی، سری لنکا ءَ پاکستان 247 رن ءَ چہ پروش داتگ۔ سری لنکا ءَ 508 رن پہ 3، پاکستان ءِ تیوگیں ٹیم ءَ 261 ءِ سرا آل آؤٹ بوتگ۔ پاکستان کرکٹ ٹیم ءِ کپتان بابر اعظم ءَ دومی اننگز ءَ 81 رن جوڑ کتگ ءُ آؤٹ بوتگ۔ قومی اسمبلی ءَ آمدگسی اصلاحات ءِ واستہ ہواریں پارلیمانی کمیٹی جوڑ کنگ ءِ واستہ منگ نامہ منظور کنگ بوتگ۔ قومی اسمبلی ءِ دیوان ءَ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ آمدگسی اصلاحات ءِ واستہ پارلیمانی کمیٹی جوڑ کنگ ءِ واستہ منگ نامہ ایوان ءَ پیش کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین ءُ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ آمدگسی اصلاحات ءِ واستہ پارلیمانی کمیٹی جوڑ کنگ اژدری ایں، پاکستان ءَ دو آئین ءِ گنجائش نیست ایں۔ پارلیمنٹ ءِ کردار ءِ دفاع کنگ مئے ذمہ واری ایں۔ آئین ءَ ترمیم کنگ آمدگس ءِ کار نہ ایں۔ داں وہدے کہ اے جیڑہ گیش ءُ گیوار نہ بیت، پاکستان جمہوری ملکے جوڑ نہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ المی کہ درستیں ریاستی ادارہ وتی آئینی حد ءُ بندانی تہا کار بہ کناں۔ جمہوری نظام ءِ جوانیں وڑے ءَ دیمروئی دئیگ ءِ واستہ آئین ءِ درچ ءَ کار کنگی۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ سندھ ءَ راست گوشگ ءِ سرا احوالکار کشگ بوگ ءَ اَنت۔ سندھ ءَ اے وہد ءَ فاشزم ایں ءُ سندھ اسمبلی اپوزیشن لیڈر حلیم عادل شیخ یک رندے پدا دزگیر کنگ بوتگ۔ سندھ سرکار ءِ زر دگہ صوبہاں سرکار جوڑ کنگ ءُ دور دئیگ ءِ واستہ کارمرز کنگ باں۔ ملک ءِ سیاسی عدم استحکام ءِ سبب ءَ امریکی ڈالر ءِ نہاد آسمان ءَ سر ایں۔ انٹر بینک ءَ ڈالر ءِ 1 کلدار ءِ 98 کلدار گران بوہگ ءَ پد 238 کلدار ءَ سر بوتگ۔ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد ءَ گوستگیں روچ ءَ 4 کلدار ءِ گیشی بوتگ۔ کراچی ءِ بازیں دمگاں دوشی یک رندے پدا ترندیں ہور بوتگ۔ کراچی ءَ یکشلیں ہورگواری ءَ پد شہر ءِ جتائیں دمگاں دگانی سرا آپ انگت ءَ اوشتاتگ۔ شہر ءِ گیشتریں جہلی دمگ آپ ءَ انت ءُ کراچی شہر ءِ ہور ءُ آپانی کشگ ءِ واستہ سندھ سرکار ءُ سیالداریں ادارہاں ہچ وڑیں گامگیج زورگ نہ بوہگ ءَ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ قمر زمان کائرہ ءَ گوشتگ کہ بنجاہی سرکار پنجاب ءِ گورنر راج جنگ ءِ بیہار نہ داتگ، مارا گورنر راج جنگ ءِ ضرورت نہ انت ءُ ناں کہ ما گورنر راج جنگ لوٹیں۔ تحریک انصاف ءَ رانا ثناء اللہ ءَ پنجاب ءَ روگ مکن کتگ۔ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ اگاں ما پنجاب ءَ پترگ ءَ دارگ بوت، گڑا گورنر راج ءِ جواز جوڑ بیت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ ہشت نادراہ بیران، 761 مردم ءَ کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 20843 ٹیسٹ کنگ بوتگ ءُ ملک ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 3.65 ءُ 170 نادراہانی جاور نگیگ انت۔